پينشن اسان جو حق آهي، هي زندگيء جو عشق آهي. سڄي عمر جي محنت جو مڃتا نامو آهي، نه ڪو احسان پر قانوني سهارو آهي. استادن جون قربانيون ياد رکڻيون پونديون، مزدورن جون محنتون ساراهڻيون پونديون. پسيني جي هڙ ڦڙي ۾ هڪ تاريخ آهي. هر ڏينهن جي ڪم ۾ هڪ ڪهاڻي آهي. پينشن اسان جو حق آهي، هي زندگيء جو عشق آهي. هي حق آهي نه ڪنهن جو تحفو آهي. هي نه ئي حڪومت جو احسان آهي. هي اسان جي جدوجهد جو انعام آهي. هي قانون جو لکيل فرمان آهي. جيڪي سالن جا سال ڪم ڪندا رهيا، جيڪي پنهنجا خواب وساريندا رهيا. جيڪي مستقبل جا ڏيئا ٻاريندا رهيا، اهي ئي پينشن جا حقدار بڻبا رهيا. پينشن اسان جو حق آهي، هي زندگيء جو عشق آهي. هڪ استاد ڏينهن رات پڙهائي ٿو، شمع وانگڻ پاڻ کي جلائي ٿو. سڄي جواني محنت ۽ قرباني ڏئي، آخر ۾ پينشن ئي ته زندگي سنڀالي ٿي. پينشن فقط پئسن جو نالو ناهي. پينشن عزت ۽ سڪون جو سهارو آهي. پينشن پنهنجن لاء، پنهنجي خاندان لاء يقين آهي. پينشن پوڙهن دلين جو چين آهي. پينشن پوڙهن دلين جو چين آهي. پينشن اسان جو حق آهي، هي زندگيء جو عشق آهي. سينيئر هجي يا جونيئر استاد، پينشن بنا سڀ ٿيندا برباد. اهو حق گهٽائڻ انصاف ناهي، هيء ملازمن سان به وفا ناهي. اسان جي آواز ۾ طاقت آهي، اسان جي جدوجهد ۾ برابري آهي. جيڪو حق آ سو وٺنداسين، جيڪو انصاف آ اهو حاصل ڪنداسين. پينشن اسان جو حق آ، هي زندگيء جو عشق آ. پينشن زندگيء جي روشني آهي. پينشن اميدن جي ڪڙي آهي. پينشن محنت جو مٺو ثمر آهي. پينشن قانوني سهارو آهي. سيوهاڻي چوي ٿو ساٿين کي. سيوهاڻي چوي ٿو ساٿين کي نه ڊڄجو نه هٽجو. حق جي جنگ ۾ فتح ضرور ملندي. هلندو جڏهن جدوجهد جو سلسلو. پينشن اسان جو حق آهي. هي زندگيء جو عشق آهي، هي زندگيء جو عشق آهي.